عیدٚ پسخ و فطیرٚ دو روز بمأنسته‌بو. پیله کاهنأن و دینٚ علما ایتأ راه دونبال گردستیدی کی عیسایَ جفت و کلکٚ امرأ گرفتار کونید و بوکوشید. چره کی گفتیدی، عیدٚ روزأن نیبه، نوکونه مردوم شورش بوکونید. وختی عیسی بیت‌عنیا دورون شمعونٚ جذامی خانه اونٚ سفره سر نیشته‌بو، ایتأ زنأی ایتأ مرمری ظرفٚ امرأ بمو عیسی ورجه. او ظرفٚ دورون ایتأ عطر دوبو کی خیلی گران بو و خالصٚ سونبولٚ جا چأکوده بوبوسته‌بو. ظرفٚ گردنَ بشکنه‌بو، عطرَ اونٚ سرٚ رو فوکوده. ولی بعضی جٚه کسایی کی اویه ایسه‌بید، ا کار اشأنَ خوش نمو و کس‌کسَ بوگفتید، چره ا عطر وستی اتو حرام ببه؟ شأنستی اونَ ویشتر جٚه 300 دینار فروختن و اونٚ پولَ فقیرأنَ فدن. و او زنأکَ بد جور سرزنش بوکودیدی. ولی عیسی اوشأنَ بوگفته، اونَ ولَ کونید. چره اونی دیلَ ایشکنیدی؟ اون می وسی ایتأ خورم کار بوکوده. فقیرأنَ همیشه شیمی امرأ دأریدی و هر وخت بخوأیید تأنیدی اوشأنَ کومک بوکونید. ولی من همیشه شیمی ورجه نیسم. ا زنأی هر چی تأنیستی بوکوده. اون ا کارٚ امرأ می جانَ جٚه قبل دفنٚ کودنٚ وسی تدهین بوکوده. آمین شمرَ گم، تومامٚ دونیا دورون هر جا اینجیل موعظه ببه، ا زنأکٚ کارم اونٚ یادٚ وسی نقل کونیدی. بزین یهودایٚ اسخریوطی کی ایتأ جٚه 12تأ رسول بو، بوشو پیله کاهنأنٚ ورجه کی عیسایَ اوشأنَ بوفروشه. وختی اوشأن یهودا گبأنَ بیشنوستید، خوشحالَ بوستید. وعده بدییدی کی اونَ پول فدید. پس اون ایتأ فرصتٚ دونبال گردستی کی ا کارَ بوکونه. عیدٚ فطیرٚ اولی روز کی پسخٚ بره‌یَ قربانی کونیدی، عیسی شاگردأن اونی جا وورسه‌ییدی، کویه خوأیی بیشیم پسخٚ شامَ تره آماده کونیم؟ اون دوتأ جٚه خو شاگردأنَ اوسه کوده و اوشأنَ بوگفته، بیشید شهر، اویه ایتأ مردأکَ برخوریدی کی ایتأ کوزه آب دأره. اونٚ دونبال بیشید. هر جا کی شه بودورون، صاحبخانه‌یَ بیگید، اوستاد گه کو اوطاقٚ دورون پسخٚ شامَ می شاگردأنٚ امرأ بوخورم؟ اونم ایتأ پیله تلارٚ فرش وأشده و حاضر و آماده شمرَ نیشأن ده. اویه امره شامَ آماده کونید. بزین شاگردأن بوشویید شهر و همه چیَ هوطو کی اوشأنَ بوگفته‌بو بیده‌یید و پسخٚ شامَ فراهم بوکودید. بزین کی شب دکفته، عیسی خو 12تأ شاگردٚ امرأ بوشو اویه. وختی کی سفره سر نیشته‌بید و غذا خوردن دیبید، عیسی بوگفته، آمین شمرَ گم کی ایتأ جٚه شومأن کی می امرأ غذا خوردن دره، مرَ خیانت کونی. اوشأنٚ دیلَ غم دکفته و ایتأ ایتأ اونٚ جا وورسه‌ییدی، من کی او آدم نییم، درسته؟ عیسی بوگفته، ایتأ جٚه شومأن 12تأیه. هونی کی خو نانَ می امرأ کاسه دورون زنه. اینسانٚ پسر شه، هوطو کی خودا کلامٚ دورون در موردٚ اون بینیویشته بوبوسته. ولی وای به حالٚ اون کی اینسانٚ پسرَ خیانت کونی. بهتر بو کی هیوخت به دونیا نمو بی. هوطو کی غذا خوردن دیبید، عیسی نانَ اوسده، خودایَ شکر بوکوده، نانَ پاره کوده و فده شاگردأنَ و بفرمأسته: فیگیرید، ا نان می جانه. بزین جامَ اوسده، شکر بوکوده، فده اوشأنَ و همه‌تأ اونٚ جا بوخوردید. بزین اوشأنَ بوگفته: ا شراب می خونه، تازه عهدٚ ره کی خیلیأنٚ وسی فیوه. آمین شمره گم کی انگورٚ محصولٚ جا د نوخورم تا او روزی کی خودا پادشاهی دورون تازه بوخورم. بعد انکی ایتأ سرود بخوأندید، بوشوییدی کوهٚ زیتون. عیسی اوشأنَ بوگفته: تومامٚ شومأن لغزش خوریدی، چره کی خودا کلامٚ دورون بینیویشته بوبوسته: چوپانَ زنم و گوسپندأن پراکنده بیدی. ولی بعد انکی مرده‌یأنٚ دونیا جا ویریشتم، قبلٚ شومأن شم جلیل. پطرس اونَ بوگفته: حتی اگه همه لغزش بوخورید، من هیوخت لغزش نوخورم. عیسی اونَ بوگفته: آمین تره گم کی ایمروز، اصلاً هه ایمشب، قبلٚ انکی خروس دو وار بخوأنه، تو سه وار گی مره نشنأسی. ولی پطرس خیلی تأکید بوکوده کی اگر لازم ببه تی امرأ بیمیرم، تره اینکار نوکونم. الباقیٚ شاگردأنم هطو بوگفتید. بزین بوشویید ایتأ جا کی جتسیمانی نام دأشتی و اویه عیسی خو شاگردأنَ بوگفته: تا وختی کی من دوعا کودن درم، شومأن ایه بینیشینید. بزون پطرس و یعقوب و یوحنایَ خو امرأ ببرده و پریشان و دیل‌نگران بوسته. و اوشأنَ بوگفته: جٚه غم و غورصه کره مردن درم. هیه بیسید و شیمی حواس بمأنه. بزین ایپچه بوشو جلو، خوره تأوده زیمینٚ سر و دوعا بوکوده کی اگر ایمکان بدأره، او ساعت اونٚ جا دوأره. اون اطو بوگفته: ابا، پئر، همه چی تره ایمکان دأره. ا جامَ می جا دورَ کون، ولی نه می خوأسته امرأ، بلکی تی ایراده امرأ. وختی وأگردسته بیده اوشأن خوفته‌یید. پس پطرسَ بوگفته: شمعون، خوفته‌یی؟ یعنی نتأنستی ای ساعت بیدار بیسی؟ بیدار بیسید و دوعا بوکونید کی وسوسه دورون دنکفید. روح موشتاقه، ولی جسم قوت نأره. پس دوواره بوشو و هو دوعایَ بوکوده. وختی وأگردسته بیده اوشأن هوطو خوفته‌ییدی، چره کی اوشأنٚ چومأن خیلی سنگینَ بوسته‌بو. اوشأن نأنستیدی اونَ چی بیگید. بزون عیسی سومی وار بمو شاگردأنٚ ورجه و اوشأنَ بوگفته: یعنی هنو خوفته‌ییدی و ایستراحت کودن دریدی؟ ده وسه، وخت فأرسه. هسه اینسانٚ پسر گوناهکارأنٚ دس تسلیم به. ویریزید بیشیم. هسه اونی کی مره خیانت کونه، جٚه راه فأرسه. هوطویی کی عیسی گب زئن دوبو، یهودا کی ایتأ جٚه 12تأ شاگرد بو، ایتأ پیله گروه امرأ کی چوماغ و شمشیر به دس دأشتیدی، جٚه راه فأرسه‌ییدی کی پیله کاهنأن، دینٚ علما و قومٚ پیله کسأن اوشأنَ مأمور بوکوده‌بید. اونی کی خوأستی عیسایَ تسلیم بوکونه، خو همرأیأنٚ امرأ ایتأ قرار بنه‌بو و بوگفته‌بو: او کسیی کی ماچی دهم هونه. اونَ بیگیرید و احتیاطٚ امرأ ببرید. پس وختی فأرسه اویه، فوری عیسایٚ نزدیک بوسته و بوگفته: اوستاد! و اونَ ماچی بده. بزین اوشأن عیسی سر فووستیدی و اونَ دسگیر کودید. ولی ایتأ جٚه کسایی کی اویه ایسه‌بید، شمشیرَ فکشه و پیله کاهنأنٚ رئیسٚ خادمٚ گوشَ ووه. عیسی اوشأنَ بوگفته: مگر من دوزدم کی چوماق و شمشیرٚ امرأ بموییدی مرَ بیگیرید؟ همه‌تأ روز شیمی جلو معبدٚ صحنٚ میأن تعلیم دییم، مرَ نیگیفتید. ولی خودا کلام وستی و راستَ به. بزین تومامٚ شاگردأن عیسایَ تنها بنه‌ییدی و بوگروختید. ایتأ جوان کی فقط ایتأ پارچه خو دور وأپیخته‌بو، عیسی دونبالٚ سر راه دکفته. اونَ بیگیفتیدی، ولی اون پارچه‌یَ بیگاده و جان برنده بوگروخته. عیسایَ ببردید پیله کاهنأنٚ رئیسٚ ورجه. اویه تومامٚ پیله کاهنأن و قومٚ پیله کسأن و دینٚ علما جمع بوسته‌بید. پطرسم جٚه دور عیسی دونبالٚ سر بوشو تا فأرسه پیله کاهنأنٚ رئیسٚ خانه سارا میأن. پس اویه آتشٚ کنار نیگهبانأنٚ ورجه بینیشته کی خورَ گرمَ کونه. پیله کاهنأن و شورا تومامٚ آدمأن عیسی ضد شهادتٚ دونبال گردستیدی کی اونَ بوکوشید، ولی هیچی نیأفتید. چره کی با انکی خیلی‌یأن عیسی ضد دروغی شهادت بده‌بید، ولی اوشأنٚ شهادتأن کس‌کسٚ امرأ مطابق نوبو. بزون چند نفر بموییدی جلو و اونی ضد دروغی شهادت بده‌ییدی و بوگفتید: اما خودمان بیشنوستیم کی گفتی ا معبد کی اینسانٚ دس چأکوده بوبوسته خرابَ کونم و سه روزٚ دیگر ایتأ معبدٚ دیگر چأکونم کی اینسانٚ دس چأکوده نبه. ولی اوشأنٚ شهادتأنم مطابق نوبو. بزین پیله کاهنأنٚ رئیس ویریشته و همه‌تأنٚ جلو عیسایَ وورسه: نخوأیی جواب بدی؟ ان چییه کی تی ضد شهادت دئن درید؟ ولی عیسی اوطو ساکت بیسه و جوابی نده. دوواره پیله کاهنأنٚ رئیس اونی جا وورسه: آیا تو مسیح، متبارکٚ خودا پسر ایسی؟ عیسی اونَ بوگفته: ایسم. و اینسانٚ پسرَ دینیدی کی خودایٚ قادرٚ راسٚ دس نیشته و ابرأنٚ امرأ آسمانٚ جا امون دره. بزون پیله کاهنأنٚ رئیس خو لیباسَ چاک بزه و بوگفته: ده شاهدَ چی خوأییم بوکونیم؟ اونٚ کفرَ بیشنوستیدی. شیمی حکم چیسه؟ اوشأن همه‌تأ فتوا بده‌یید کی اونٚ مجازات مرگه. بزین بعضی‌یأن شروع بوکودید اونٚ سر فیلی فوکودن. اوشأن عیسی چومأنَ دوستید و هطو کی اونَ زئن دیبید، گفتیدی: نبوت بوکون. نیگهبانأنم اونَ بیگیفتیدی و دکشه دیید. وختی پطرس هنو بیجیرٚ سارا دورون ایسه‌بو، پیله کاهنأنٚ رئیسٚ ایتأ جٚه کنیزأنم بمو اویه و اونَ بیده کی آتشٚ ورجه خورَ گرمَ کودن دوبو. او زنأی خب اونَ فندرسته و بوگفته: تونم عیسایٚ ناصری امرأ بی. ولی پطرس حاشا بوکوده و بوگفته: نأنم و نفهمم چی گفتن دری. انَ بوگفته و سارا جا بوشو ایوانٚ سر. بزین خروس بخوأنده. ایوأرده او کنیزٚ چوم اونَ دکفته و اوشأنی‌یَ کی اویه ایسه‌بید بوگفته: ا مردأی ایتأ جٚه اوشأنه. ولی پطرس دوواره حاشا بوکوده. ایپچه بوگوذشته، اوشأنی کی اویه ایسه‌بید ایوأرده پطرسَ بوگفتیدی: شک نأریمی تونم ایتأ جٚه اوشأنی، چونکی جلیلٚ شینی. ولی پطرس شروع بوکوده خوره لعنت کودن و قسم بوخورده و بوگفته: ا مردأکه کی گیدی نشنأسم. هو موقع خروس دوواره بخوأنده. بزین پطرس عیسی گبأنَ بخاطر بأورده کی اونَ بوگفته‌بو: قبلٚ انکی خروس دو وار بخوأنه، سه وار مرَ اینکار کونی. پس اونٚ دیل بوسوخته و زار زار گریه بوکوده.